اسلام عليڪم ناظرين ڌرتي ٽائيم نيوز آن لائين سان گڏ آئون آهيان عمران علي گوپانگ خبر شامل ڪيون ٿا ٺري ميرواھ کان ٺري ميرواھ احساس ڪفالت سينٽر تي 1000 روپيا رشوت نه ڏيڻ تان پوليس اهلڪار پاران عورت تي تشدد عورت مڙس سميت پريس ڪلب پهتي. ڳوٺ مير حسن شھر جي رهواسڻ عورت مسمات ممتاز خاتون صحافين کي ٻڌايو ته مان پنهنجي مڙس سان گڏ احساس ڪفالت سينٽر تان پئسا ڪڍرائڻ لاء ويس ته پوليس اهلڪار الطاف شھر 1000 روپيا رشوت طلب ڪئي، 1000 روپيا نه ڏيڻ تي مون تي ۽ منهنجي مڙس تي تشدد ڪيائين، ٻئي پاسي الزام هيٺ آيل پوليس اهلڪار الطاف شھر جو موقف سامهون آيو آهي ته مان انهن کان 1000 روپيا رشوت جي گهر نه ڪئي آهي، هنن جي لڳايل الزامن ۾ ڪابه صداقت ناهي. ۽ اسان جيڪي 1000 روپيو ڏنو مون چيو اڃا نڪتا ئي ڪونه ٿيو مان توکي 1000 روپيا ڏنو آهن چي نه اسان ٺيڪ ماڻهو 1000 روپيو وٺندا آهيون شھر وا پوليس وارو آ پي سي او هيڪل شھر آ. 1000 روپيو ڏيو اسان کي اسان چيو اسان اڃا ورتا ئي ڪونه توکي 1000 روپيو ڪٿو ڏيون چي نه توهان ورتا آهن توهان ڪوڙ ٿا هڻو تو لڪايا آهن ان تي منهنجو مڙس بيٺو هو ڀرسان اهو جو ڀڳو آيو ته انهي کي چي کيسا ۾ ٿا لکين مون چيو اسان ورتا ئي ڪونه آيا ئي ڪونه انهي تي ڀاء ٻنهي جي. گهر واري جي به منهنجي به سر. ها ان تي مان چيومانس ته اسان ورتا ئي نه اسان توکي پئسا ڪاٿو ڏيون سر. ان تي هن مون سان هٿ ۽ تپ ڪئي منهنجو هي گلو ڦاڙيو اٿئي، منهنجي هيء ٺونٺ ڦاڙي اٿئي، مون کي چماٽ ڪيو اٿئي سر. جنهن تي هن ڪلاشن اسان تي چيمبر ڪئي آهي سر منهنجي گهر واري کي هٿين هٿ وڌا اٿئي. الطاف شر سر پي سي او اسان ايس ايڇ اي صاحب کي چيو آهي ايس ايڇ اي صاحب کي خبر آهي چي منهنجي ٿاڻي تي اچو اسان آيا آهيون ايس ايڇ اي صاحب نه آهي سر. چي الائي ڪاڏي نڪري ويو آهي سر. اسان جو حق ڪيو اسان کي حق وٺرائي ڏيو. منهنجي عزت لٽي اٿئي، مان ڪڏهن نه ڇڏيو آهيان، مسڪين I G, S P, I G S کي اپيل آهي سر اسان جي اسان کي حق وٺرائي ڏيو. منهنجو نالو ننگر خان آهي سر. امڙ تنهنجو؟ ممتاز خاتون سر. ممتاز. ها سر اسان کي حق وٺرائي ڏيو اسان مسڪين. پئسا وٺڻ ويا هئا احساس ڪپڙا. ها احساس وارا سر اسان جا آيا به ڪونه ها سر. هاڻ اسان ڪاٿ وڃون کيسي مان ڪا شيء ڪانهي اسان ڪاٿ وڃون سر کيسي مان 1000 رپيا. في ماڻهو 1000 رپيا.